بادشاہ، میں کم لبھے کو ہک عمران خان واسطے۔ تے عمران خان صاحب سئیں کیویں اے 100 ملین ہک مہینے کما سڳدن۔ السلام علیکم بادشاہ، کیا حال ہے؟ امید ہے خیریت نال ہوسو۔ تساں ݙیہدے پیو اپݨا چینل سرائیکی ولاگر۔ جیڑھے میرے کوئی دوست ہیں، میرے کوں آکھے، یار توں ویلی بادشاہ نہ آکھیا کر یار، میں تے تہاکوں بادشاہ بݨاوݨ دے چکر وچ ہاں۔ تے میں تے تہاکوں دل کلے ریسپیکٹ کلے آہداں۔ او جیڑھا اساں آہدوں نا یار توں بادشاہ بندہ ہیں، او ہوندے ٻئے کوں آکھݨ یار توں بے وقوف ہے، تے اساں آہدے ہیں یار توں بادشاہ بندہ ہیں۔ تے میں او بے وقوف نہیں آہدا کہیں کوں، سئیں اپݨے ویور کوں کون بے وقوف آہدے؟ ٹھیک ہے نا، تے بادشاہ نوں پریشان نہیں تھیوݨا۔ ٹھیک ہے نا، تساں حقیقی ساݙے واسطے بادشاہ ہو، ٹھیک ہے نا، دل کلے۔ تے تساں آکھسو ساݙا بھرا کتھاں آیا ودے؟ میں آیا ودا سئیں ممدر بیچ دے اتے۔ زبردست جگہ ہے سئیں، بڑی پرسکون۔ حبیبی، کم ٹو دبئی۔ بادشاہ، میں کم لبھے کو ہک عمران خان واسطے۔ شودا پریشان ہے اڄ کل۔ تے ٹینشن اچ ہے، حالات ملک دے جنہاں صحیح کائنی۔ تے میں اوندے واسطے کم لبھے، میری ویڈیو کوں لازمی شیئر کرݨے تے پیغام کوں بہت زیادہ شیئر کرݨے، لائک he کرݨے تے میکوں ݙساوݨے کہ اے جیڑھا میرا آئیڈیا ہے صحیح ہے کائنا۔ میں حساب لائے سئیں، کم لبھے عمران خان صاحب واسطے۔ اے تقریباً 1 ارب روپیہ ہر مہینے کما سڳدے، یعنی 10 ملین، ٹھیک ہے نا؟ 10 ملین نہ سئیں، 10 ملین کیوں سئیں؟ او تھی ڳیا کتنا؟ 100 ملین، ٹھیک ہے نا سئیں؟ ہر مہینے۔ میں بڑی تحقیق دے بعد یہ ڳالھ سوچی ہے، ٹھیک ہے نا؟ تے اے ساݙی ویڈیو کوں لائک تے شیئر کرے۔ تے او جیڑھا میرا آئیڈیا، جیڑھا میں کم لبھے نا عمران خان صاحب واسطے، او کیا ہے، او تہاکوں ݙسیندا میں۔ میں ݙٹھے کہ وچوں کجھ عرصہ پہلے تساں ݙٹھا ہوسے کہ پاکستان دے وچ او ارطغرل صاحب ہے، ٹھیک ہے نا، تے او پتہ نہیں 10 لکھ ڈالر گھدے او بندے کنے تے اتھیں کرو ہے، ٹھیک ہے نا۔ او ہک سیلیبریٹی ہے، ٹھیک ہے، تے او کوئی چیزیں دی میرے خیال تے تشہیر واسطے آئے اتھیں کلے پاکستان وچ۔ تے میں سوچے، میں کہ یار عمران خان تے ہک ٻہوں وݙا کرکٹر رہ ڳیا ماشاءاللہ، تے ٻہوں زبردست شخصیت ہے، تے لوگ اونکوں پسند ہی کریندن، ٻہوں سارے لوگ اونکوں چاہندن۔ میری چاہ ٹھڈی تھیندی ویندی، میں کھول گھناں، نال نال چاہ پیندے رہوں، آہدن چاہ نال دماغ چلدے۔ تے پتہ لڳسی ہݨ تہاݙا بھرا جیڑھا چاہ ہی پیندا پئے تے دماغ چلدے نہیں چلدا، ݙیکھدے ہیں۔ اے ڳالھ صحیح ہے یا اے ڳالھیں بڑیاں ہوئن؟ ٹھیک ہے نا۔ چاہ سویر دی گھدی سے، ٹھر تے نہیں ڳئی چاہ۔ ہک تے ممدر تے چاہ ملدی مہانگی ہے، روپے آلی چاہ 3 روپے دی ملدی ہے۔ خالی چنڳیاں گزارا ہے پیا۔ اچھا بادشاہ، اندو کم ٹو the point, topic دو اندو۔ تے عمران خان صاحب سئیں کیویں اے 100 ملین ہک مہینے کما سڳدے؟ تاں ݙسم سئیں، او پرسنالٹی ہے، کافی سارے لوگ اونکوں پسند کریندن۔ تے اگر او جیڑھا نا، جیڑھے پاکستان دے برانڈ ہن، جیڑھے میڈ ان پاکستان چیزاں ہن، انہیں دی تشہیر کرے، ٹھیک ہے نا، تے ہوندی مد وچ پیسہ گھنے، فی تشہیر دے 5 کروڑ روپیہ اگر او گھنے، اور امید ہے کہ ݙیسن اونکوں لوگ، ٹھیک ہے نا۔ تے مہینے دے اندر او اگر 20 20 ایڈاں بݨیندے، ہوندا فائدہ اے تھیسی، ہک تے ٻہوں سارا پیسہ کما گھنسی اپݨی ذات کنے، جیویں اپݨی تنخواہ ودھائی ہاسی، 8 لکھ روپے کیتا 2 لکھ کنے، تے کافی سارے لوگ جیڑھے اوندے مخالف تھی ڳئے ہن کہ اسی ݙیکھو سئیں اپݨا گزارا نہ تھیندا، 2 لکھ تے 8 لکھ کیتے سی، اپݨی سیلری کر ݙتے 8 لکھ روپیہ۔ تے ہنے بندے کوئی جواب مل ونڄے ہا، جیلے ہک مہینے دا 1 ارب روپیہ سئیں وزیر اعظم کما تے قومی خزانے جمع کریسی، تے لوگ اونکوں پسند کریسن، تے زیادہ کوں زیادہ ہک ایڈ 2 منٹ دی بݨاوے، ٹھیک ہے نا، مہینے دے وچ صرف 2 گھنٹے ݙیوے، جیڑھے ایڈ بݨیندے ایجنسیاں انہیں کوں، تے صرف او چا تے ݙسیسی تے اے کپڑا ہے، اے میڈ ان پاکستان ہے، تے اے فلانی کیبل ہے، تار ہے، سمجھو اوندی مشہوری کرے کہ اے تار ہے، یا ملک دی تار ہے، گھنو، میڈ ان پاکستان ہے۔ تے ٻہوں سارے اینجھے چیزاں ہن جیڑھے میڈ ان پاکستان ہن تے ساکوں پتہ کائنی، حقیقت آلی ڳالھ ہے، ٹھیک ہے نا۔ تے میں ݙٹھا جیڑھے ایڈ ہک چلدی ہئی سارا، او گالا بسکٹ ہے، گانا اوندا بݨدا ہئی، جیلے اوندی مشہوری ہوندی ہے نا تے آہدن سئیں میرے دیس کا بسکٹ گالا، میرے دیس کا بسکٹ گالا۔ میں آکھیا چلو ہک شے تے ملک دی تھئی، بسکٹ تے بݨائے ہونے۔ تے جس ٹائم او فرانس دا بائیکاٹ کریندے ودے ہاسے، تاں یاد ہوسی، ہوں بائیکاٹ دے وچ میں ݙٹھے کہ او گالا بسکٹ دا ناں آیا کھڑے سئیں، اے میڈ ان فرانس ہے، او میں کہ رل ڳیوں سئیں۔ اے جیکر میڈ ان فرانس ہے تے اساں کیا بݨیندے ٻیٹھوں؟ اساں خالی خیالی پلاؤ بݨیندے ٻیٹھوں۔ ٹھیک ہے نا، ٻہوں افسوس ہے کہ اے بسکٹ ہی میڈ ان پاکستان کینی۔ تے ٻہوں ساری چیزاں جیڑھے ساکوں پتہ کینی کہ پاکستان دے ہن یا کینا۔ میرا آئیڈیا شیئر کریسو، ہیندے ٻہوں سارے فوائد ہن۔ ہک تے پاکستانی کوں پتہ لڳسی کہ اپݨے ملک دی جیڑھی چیز ہے او کیا ہے۔ ݙوجھا، عمران خان صاحب ہیں کم دے نال 1 ارب روپے ہک مہینے دے اندر کما سڳدے۔ ٹھیک ہے، تے اے لازمی ساݙی ڳالھ کوں شیئر کریسو۔ ٹھیک ہے نا؟ تے ساݙے پاکستان دے وچ یقین منو اتنا حال ہے رووݨ دے کہ ریڑھی تے لڳی ہوئی جیڑھی لائٹ ہے نا، او وی چائنا دی ہے، ٹھیک ہے۔ ہک بندہ کھڈونے وچیندا کھڑا ہئی، ملتان وچ اساں ودے ہاسے، اتھاں کھڈونے وچیندا ودا ہئی تے او کھڈونا کیا ہووے جیڑھا او پرندہ ہوندے، ہک ربڑ دے نال او گھمیندے اوکوں تے پچھوں کلے ہوندی ایویں چرخی ٹائپ ہوندی ہے، او گھمیندے تے ولا جو چھوڑو، او پر ہوندے نے، او اݙردے۔ او پچھے سے اوندے کولے سی، اے کتھیں بݨدا پیا؟ اوں آکھیا سی، اے چائنا دا ہے۔ اتنا افسوس تھیا کہ یار، اے شے وی جیڑھا چائنا چوں آندی پئی تے اساں یار کیا کریندے پیوں؟ ساݙے جو لوگ پڑھدے پئن، ڈگریاں چیندے پئن، جیڑھے ساݙے سائنسدان ہن، او کیا پئے کریندے ہن؟ ٻہوں افسوس دا مقام ہے۔ جی ہاں، افسوس تے ٻہوں تھیندے، لیکن کیا کر سڳدے ہیں؟ چلو، ایہو پیغام ہی ݙے سڳدے ہیں۔ تے ایہو کوشش کریسو، ساݙا پیغام شیئر کریسو زیادہ کن زیادہ، تاکہ اے پیغام ساݙا پڄے۔ عمران خان صاحب سئیں 1 ارب روپیہ ہک مہینے دا کما سڳدے، اے میرا چیلنج ہے، ٹھیک ہے نا؟ اگر ہݨ کجھ سارے ہوسن سی دانشور، ٻہوں سارے لوگ اٹھے ہوسن، ایسے او سی ملک دا وزیر اعظم ہے، او سی کیویں کم کر سڳدے، ایسی چیزاں ویچے کھڑا، ٻہوں سارے بندے آکھسن۔ تے ہنیں واسطے میرا جواب ہے کہ بھائی جان، پھوت ہوں ویلے چھکدی ہے جیلے بندے دے کنے ہر شے اپݨی ہووے پئی، ٹھیک ہے نا؟ جیلے حالات خراب ہن، ملک مقروض ہے، ٹھیک ہے نا؟ تے 2، 2، 3، 3 ارب ڈالر منگݨ واسطے اسی ٻئے ٻئے ملک ونڄݨا پوندے، تے ولا اے ڳالھ ہی نہیں چھکدیاں بھائی جان، ٹھیک ہے نا؟ اے ہن میرے بھراویں کوں پیغام ہے، جیڑھا اے ڳالھ کریسن سی او وزیر اعظم تھی کے سی کیویں سی مشہوریاں کرے کھڑا۔ تے ہنیں واسطے ہک ٻیا جواب وی ہے، ہک اپݨا کوئی کالیاں دا ملک ہے ہک، تے ہنیں دا بادشاہ ہے، او امریکہ دے وچ اوندی ورکشاپ ہے، ٹھیک ہے، اوندی میں ویڈیو ݙٹھی ہامی، او ورکشاپ چلیندے امریکہ دے وچ، تے جس ٹائم یعنی او ملک وچ واپس آندے، اتھائیں کر او ولا اپݨے اوہے پیسے بھیجیندے تھی اپݨے ملک، چھوٹا جیہا اوندا ملک ہے، او اوندا بادشاہ ہے، اتھائیں کر ولا آندے سی، او پروٹوکول گھندے، اوندے نال اڳوں پچھوں بندے ہوندے ہن، لیکن او امریکہ دے وچ ورکشاپ چلیندا پئے۔ ٹھیک ہے نا؟ جیڑھے میرے بھرا آکھسن نا سی او وزیر اعظم تھی کے سی او چیزاں ویچے کھڑا تے مشہوری کرے کھڑا، اے ڳالھ صحیح کائنی۔ انہیں واسطے اے ڳالھ ہے کہ ہک ملک دا بادشاہ ہے، او امریکہ دے اندر ورکشاپ چلیندا پئے۔ ٹھیک ہے نا سی؟ کیونکہ ساݙے جیڑھے حالات ہن، اوندے مطابق ساکوں کم کرݨا چاہیدا ہے، نہ کہ شو بازی کروں، نہ سی وزیر اعظم ہے سی، او سی کیویں کر سڳدے کم، ضرور کر سڳدے۔ ہک مہینے دے اندر 1 ارب روپے کما سڳدے اگر او چیزیں دی مشہوری کرے۔ اوندا فائدہ اے تھیسی کہ چیزیں دا پتہ ہی لڳسی لوگیں کوں کہ اے میڈ ان پاکستان شے ہے تے زر مبادلہ، زر مبادلہ نہیں، او تے ملک دے وچوں ہی پیسہ آوݨے اوندے کنے۔ دوستو، میں چاہ پینا، میری چاہ ٹھڈی تھیندی پئی ہے تے تساں ویڈیو انجوائے کرو، پوری ݙیکھو، شیئر ہی کرو تے بیل دے آئیکن کوں پریس کرو، چینل کوں سبسکرائب ہی کرو، سبسکرائب، ٹھیک ہے نا؟ تے میں ذرا ماحول دا مزہ چا گھناں، ٹھیک ہے نا؟ منظر خوبصورت جگہ ہے، تہاکوں نظارہ کروینداں۔ اے ݙیکھو۔ حبیبی، کم ٹو دبئی۔